أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن ئوقۇپ، ئاللا تائالا مۇئمىن بولغان كىشىلەرگە جەننەتتە نېمىنى تەييارلاپ قويدى؟ مۇشۇنىڭكى ئۈستىدە بايان قىلىشچى بولىمىز، بايان قىلىمىز دەپ، يەنى بايانۇ ما، بابۇ بايانى ما ئەئەددەللاھۇ لىل مۇئمىنى فىل جەننە دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. كېلىپ ئۇ يەردە يۇقىرىدا ئەنە بىر قانچە ئايەتنى كەلتۈرگەنتى ئىمام نەۋەۋى. بۇ ئايەتنىڭكى ئۈستىدە ئۇنى توختالدۇق، ئۇ تۈگىگەن بولدى ئەمدى. ئەمدى بۇ توغرۇلۇق، يەنى مۇئمىنلارغا ئاللا تائالا جەننەتتە نېمە-نېمە، يەنى قانداق نازۇ-نېمەت، قانداق راھەت، قانداق خۇشاللىق نەرسىنى، مانا ئىنئام، ئېھسانلارنى مانا تەييارلاپ قويدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ھازىر ئەمدى مۇشۇ ھەدىسنىڭكى ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. شۇنىڭكى بىرىنچىسى، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس. دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەيدۇ ئەھلى جەننەت، شۇ جەننەتتە نېمە قىلىدۇ؟ بىر نەرسە شۇ يەيدۇ. مانا دۇنيادا نېمە يېگەن بولسا، ئۇ يەردىمۇ شۇ يەيدىغان ھەم ئىچىدۇ. يەيدۇ، ئىچىدۇ. ئۇ يەردە يەيدىغان، ئىچىدىغان مۇشۇنداق نەرسە شۇ بار. چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزى ما دۇنيادىمۇ مانا يېيىش ۋە ئىچىش ئارقىلىق ئۆزى نېمە تاپىدۇ؟ ئۇ يەردە راھەت تاپىدۇ. بۇنى دەپچۇ ياشايدۇ. ئۇنداق بولغاندىكىن راھەتنىڭكى بىر تۈرىچۇ ئۇ، يەپ ئىچىش. ئۇنداق بولغاندىكىن يەيدۇ ۋە ئىچىدۇ. شۇنىڭدەك ئۇلار نېمە قىلالمايدۇ؟ چوڭ تەرەت قىلالمايدۇ. غائىتقا بارالمايدۇ. يەنى چوڭ تەرەت قىلمايدۇ ۋە يەنى تارەت قىلمايدۇ. ھېچقانداق تارەت قىلىشى يوق. ۋە ئۇلار مىشقىيمايدۇ ۋە سىيمەيدۇ. يەنى كىچىك تارەتچۇ قىلمايدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداق بولسا، بۇلار پەقەت يەيدىكەن، ئىچىدىكەن. ئەمما ئىنساندىن، يەنى پاسكىنا نەرسە بولغان، نەپرەتلىنىدىغان نەرسە بولغان، مانا چوڭ ۋە كىچىك تەرەت، شۇنىڭدەك مىشقىرىش ۋە ھاكازا دېگەن نەرسىنىڭكى ئۆزى، يەنى پاسكىنا قىلىق ھەرگىز بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ۋەلاكىن تائامۇھۇم زاكە جۇشائۇن. ۋەلىكىن ئۇلارنىڭكى يېمىكى شۇدۇر، يەنى جۇشادۇر دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى يېمىكى شۇ ئىدى، ئۇلارنىڭ يېمىكى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، چىققان ۋاقىت ئۆزىدە جۇشا بولىدۇ. يەنى يەل. يەنى جۇش، شۇش قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ مانا چىقىدۇ دەيدۇ. مانا نېمىگە ئوخشاش؟ ئىپارنىڭكى پۇرىقىغا ئوخشاش. ئىپارنىڭ ئۆزى شۇنداق چاچقان ۋاقىت پۇر قىلىپ، ئاشۇنداق ناھايىتى تاتلىق، ئاشۇنداق پۇرايتتى. مانا ئۇ مۇئمىنلار، مۇسۇلمانلارنىڭكى ئاش بەدىنىگە كىرگەن ئاش يېمەك، ئىچمەكنىڭكى ھەممىسى مانا تەرەت قىلمايدۇ، يەنى ئۇنداق بىر نەرسە يوق. ئەمما چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە يەلدەك بىر نەرسە چىقىپ، ئۇ چىققان يەلنىڭ ئۆزىمۇ ئاي ئىپارنىڭكى پۇرىقىدەك ئاشۇنداق چېچىراپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ، چىقىدۇ. مانا ئۇلارغا ئىلھام قىلىنىدۇ، ئۇلارغا تەسبىھ ۋە تەكبىرنى. قانداقكى ئىلھام قىلىنتى ئۇلارغا نېمىنى؟ نەپەسنى، تىنىقنى. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ھاياتى دۇنيادا مۇشۇ ياشىغان ۋاقتى ئۆزىدە مانا تىنمىسا بولمايدۇ. بىر ئادەم ئۆگىتىپ قويمىسىمۇ، ئاپتوماتىك ھالەتتە مۇشۇ ئاپىسىنىڭ شۇ قورسىقىدا چۈشۈپلا قالغان ۋاقتى ئۆزىدە تىنىپ، تىنىپ قالىدۇ. مۇشۇنداق تىنىپچۇ چۈشىدۇ. تىنىپ چۈشۈپ، ئۇ ئاپتوماتىك ھالەتتە ئاشتاقچۇ بولىدۇ، يەنى. تەبىئىي ئۇنى قىلمىسا ھازىر ھايات بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ جەننەتتىكى ئۇ كىشىلەرنىڭكى قىلىدىغان ئىشى نېمە؟ تەسبىھ بىلەن، مۇشۇ تەسبىھ بىلەن تەكبىرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇلار نېمە، ئىلھام قىلىپ، قانداقكى ما دۇنيانىڭ ئۆزى تىنمىسا بولمىغاندەك، ئۆزلۈكىدىنلا ئاپتوماتىك ھالەتتە تەسبىھ تەكبىر ئېيتىپ، مۇشتاقچۇ قىلىدۇ بۇلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. قانداقكى بىزنىڭكى ما دۇنيانىڭكى ئۆزىدە نەپەستىن ئىبارەت بولغان بۇ نەرسىمىزنىڭ ئۆزى ھاياتىمىز بولغاندەك، مانا ئۇ دۇنيادىكى بولغان تەكبىر ۋە تەسبىھلەرنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇ دۇنيادا ياشايدىغان نېمىمىز، ئۇ ھاياتىمىز. بۇ. شۇنىڭ بىلەن ياشايمىز. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسى، تەييارلاپ قويدۇم مېنىڭكى ياخشى بەندىلىرىمگە. مېنىڭ بەندىلىرىمكى ياخشى ئىدى. سالىھ. سالىھ دېگەن نېمە؟ يەنى سالىھ دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىز، يەنى ھازىر ئومۇمىي جەھەتتىن بىلىپ كەتتۇق. يەنى ياخشى دېگەن كىشىنىڭكى ئۆزى، بۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى دېگەن بويىچە مانا ئەمەل قىلغان. توسقان ئىشلىرىنىڭكى ھەممىنىچۇ ئۇنىچۇ يانغان. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا ئۇنىچۇ قىلغان. مانا ئۆزى ۋە ئائىلىسى پۈتۈن كىشىلەرگىچۇ ئۇنى قىلدۇرغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ سالىھ. يەنى سالىھ دەپ كەلسە، ئۇ ۋاقىتتا ئۆزىدە كۆپىنچە ۋاقىتتا ئىككىنچى بىر ئادەمنى ئالدايدىغان، يا گۆللەيدىغان، يا تىللايدىغان، ھاقارەتلىك، كەمسىتىدىغان، يەنى بوزەك قىلىدىغان بۇنداق بىر كىشىچۇ ئەمەس دەپچۇ تونۇيمىز. يەنى شۇ. شۇنداق كىشىلەرگە مەن تەييارلاپ قويدۇمكى، ئۇ كىم ئۇ؟ يەنى جەننەتكە كىرىدىغان مۇتتەقى بولغان كىشىلەرگە تەييارلاپ قويدۇم. ئانداق بىر نازۇ نېمەتنىكى كۆرمىدى كۆزى. لا ئەينۇن رەئەت. ئانداق بىر نېمەسىكى ئەمەس، كۆز كۆردى. يەنى ئىنسانلارنىڭ كۆزى ما دۇنيادا كۆرۈپ باقمىغان. شۇنىڭدەك قۇلىقى ۋە ئەمەس قۇلىقى ئاڭلىدى. يەنى قۇلىقى ئاڭلاپ باقمىغان ما دۇنيادا. يەنى ئۇ كۆزى كۆرۈپ باقمىغان، شۇنداق نازۇ نېمەت، شۇنداق ئاشۇ ھۇزۇرلىنىدىغان نەرسە ۋە قۇلىقىدىمۇ ئاڭلاپ باقمىغان ئاشتاق بىر نەرسە مەن نېمە قىلىپ قويدۇم؟ ئاللىماقاچان بۇلىغا مەن جەننەتتە تەييارلاپ قويدۇم. ۋە كەچمىدى ئۇ نەرسە ھېچقانداق بىر ئىنساننىڭ قەلبىگە. ما دۇنيادا ھېچقانداق بىر ئىنساننىڭ قەلبىگە كېچىپ، مانا مانداق بولغان بولسا، ئانداق بولغان بولسا، مانداق بىر راھەت، مۇنداق بىر ھۇزۇر، ھالاۋەت، مۇنداق بىر خۇشاللىق مانا بولۇتتى، بولۇتتۇم دېگەن بىر نەرسە شۇ كېچىپ باقمىغان ئاشۇنداق خۇشاللىقتىن ئىبارەت بولغان نەرسە مەن ئۇنىچۇ ئاللىماقاچان بۇ ياخشى بەندىلىرىمگە مەن تەييارچۇ قىلىپ قويدۇم. دەپ، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ۋەھىي ئارقىلىق مۇشۇنداقچۇ ئۇقتۇردى. جەننەت دېگەنچۇ مۇشۇنداق جاي ئەمدى ئۇ. جەننەت مانا مۇشۇنداق جاي. بۇ جايغا كىم كىرىدىكەن؟ سالىھ كىشىلەر. سالىھ كىشىلەر كىم؟ مانا ئاللانىڭكى ئەمر پەرمانىنى قىلغان، ئاللانىڭ يولىدا شېھىت بولغان، مانا بولۇپمۇ ئۇتتۇ جەننەتكە كىرىدۇ. مۇتتەقى بولغان، مۇسۇلمان بولغان، مۇئمىنچۇ، ھەقىقىي مۇئمىن، ھەقىقىي مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگە مانا مۇشۇنداق نېمە قىلىپ قويدۇم، تەييارچۇ قىلىپ قويدۇم دەيدۇ. ئەمدى بۇ يەردىكى نازۇ نېمەتنىڭكى ئۆزىنى بىز تەپەككۇر قىلىپ، بۇ بىز ئويلىنىپ، خىيال قىلىپمۇ ئۇنىچۇ تاپقىلى بولمايدۇ. ئاجايىپ، ئاجايىپ ئەمدى. مانا مۇشۇنداق نازۇ نېمەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا بىزگە ھازىر، مانا ئاللىماقاچان نېمە قىپتۇ، ئۇنى ھازىرلاپ بوپتۇ. ھازىر بىزگە ساقلاۋېتىپتۇ ئۇ يەرنىڭ ئۆزى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەرگە كىرىشىمىزگە بىزگە نېمە لازىمكەن؟ بىز سالىھ ئادەم بولۇشىمىز كېرەككەن. ئەمما بۇنىڭكى زىتى بولغان پاسىقچۇ؟ پاسىق. ئەمدى پاسىقنىڭكى ئۆزى زىتى بولىدۇ. پاسىقنىڭ ئۆزى، ئەگەر ئۇنىڭكى بىر مەنىسىنىڭ ئۆزى دىندىن چىققان بولسا، كاپىر بولسا، يوق. يەنە بىر زەمەن ئۆرپ-ئادەتتە بولغان، يەنى گۇناھ كەبىرە يا ئۇششاق-چۈششەك گۇناھ ئىشنى قىلىپ قالغان پاسىق بولىدۇ. مانا بۇلارغىچۇ، ئۇلارمۇ ئۇ سالىھنىڭ قاتارىدا بولۇپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزى مەلۇم مۇددەتتە دوزاخقا كىرگەندىن كېيىنمۇ، يەنە ئۇ يەردە جىنايىتى تۈگىتىپ، ئوتتا كۆيۈپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەم نېمە بولىدۇ؟ سالىھ بولىدۇ، ئەمما سالىھنىڭكى مەرتىبىلىرى نېمە ئۇ؟ ئوخشىمايدۇ. بىرسى ئەڭ يۇقىرى، مانا پەيغەمبەر ۋە نېمىلەر، مانا ئاللا تائالا ئىنئام قىلغان، مانا نېمىلەر، شېھىت بولغان، ئاللانىڭ يولىدا شېھىت بولغان مۇشۇنداق كىشىلەر قۇرئانى كەرىمدىكى، مانا مۇشۇ سىددىقلار دېگەنىدەك. مانا بۇ ئەڭ يۇقىرىسى. ئۇنىڭدىكىچۇ، ئۇنى تەدرىجىي مۇشۇنداق بولىدۇ، ئۇنىڭدىكى ئەڭ تۆۋىنى، مانا ئاشۇ دوزاخقا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرىدۇ، كىرگەندىن كېيىن ئۇلار بۆلۈنۈپ تۇرىدىغان گەپ. ئەمما جەننەتكە كىرىدۇ. مانا مۇشۇنداق بولىدۇ. مانا مۇشۇلارغا ئاللا مانا ئىنئام قىلىپ، مۇشۇنداق نازۇ نېمەتنىڭ ئۆزىنى ئاللىماقاچانچۇ بەرپاچۇ قىلىپ بولغان. بىزنى ئەمدى مۇشۇ سالىھ ئادەم بولغان بولساق، جەزمەن بىزنى شۇ نازۇ نېمەتلەر، شۇ يەردىكى ھۆر پەرىلەر، شۇ يەردىكى راھەتلىنىدىغان ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزىچۇ ھازىر ساقلاپ تۇرۇۋاتىدۇ، ھازىر بار. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا جەننەت، دوزاخ ھازىر بار. شۇنىڭدەك جەننەت، دوزاخنىڭ ئىچىگە تەييارلاپ قويغان ئاللا تائالانىڭكى ئاشۇ جەننەتتە ئاشۇنداق نېمەت، دوزاختا ئاشۇنداق ئازاب، ئوقۇبەتنىڭ ئۆزى ھازىرچۇ بار. ھازىر كۆيۈۋاتىدۇ، ھازىر قىزىتىۋاتىدۇ، ھازىر ئوت بار. مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دەپ، مانا مۇشۇ قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق ھەدىسىگە ئاساسەن مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمما بىزنىڭكى غەيرىمىز بولغان، يەنى مۇئتەزىلە، ھازىرقى ئەقلانىيەتچىلەر بۇنى ئۇنىمايدۇ. ئۇنىماي نېمە قىلىدۇ؟ ئۇنى ئايەت بۇ تەۋىل قىلىدۇ. ئۆزىنىڭ نېمىسى بويىچە. بۇ يەردە تەۋىل قىلىپ، بۇ قانداق گەپ، بۇ ئەقىلدىن ئۆتمەيدۇ. بىز تېخى بۇ يەردە تۇرساق، بىز تېخى ما يەردە تۇرساق، بۇ يەردە تۇرغاندىن كېيىن تېخى بىز قىيامەت قاچانلىق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن نەچچە مىڭ يىل بولۇپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە سوت مەيدانىدا تۇرىمىز بىر قانچە مىڭ يىل. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بولىدۇ. بۇ چاغ نېمىگە ئۇنداق بىكارغا تۇردى، نېمىشقا ئۇنداق قىلىپ قويدى دەپ، ئۆزىنىڭكى ما ئەقلىگە تايىنىپ، مېنىڭ ئەقلىم مۇشۇنداق بەك ئىشلەيدۇ، مەن مۇشۇنداق كاتتا ئادەم دەپ ئولتۇرۇپ، مەن مۇشۇنىڭغا ئۇنىمايدۇ بۇلار. شۇڭا ئۇنىڭغا ئۇنىمىغاندىكىن بۇ نېمە ئۇ؟ مۇئتەزىل، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەتتىن ئايرىلغان ئايرىلمىچىلاردىن ئىبارەت بولغان، نامنى ئالغان مۇئتەزىلدىن ئىبارەت بولغان بۇ گۇرۇپپىلار. بۇ گۇرۇھلار، ئازغۇن نېمىلەر؟ گۇرۇھلار. بىز ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇ ئېتىقاد. چۈنكى سىزنىڭكى ئەقلىڭىز ئۇ بىر مەخلۇق. بۇنىڭكى ئالدىدا ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرغان نەرسە نېمە؟ ۋەھىي. ۋەھىينىڭكى ئۆزى، ۋەھىي مەتلۇ قۇرئانى كەرىم. يەنە بىرسى ۋەھىي غەيرىي مەتلۇ بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزى. بۇ سۆزنىڭكى ئۆزى، بىز شۇنداق ئېتىقاد قىلىمىزكى، مانا بۇ سۆزنىڭكى ئۆزى بىزگە مۇشۇ مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى شۇنداق جاپالىق ئاشۇنداق ئىشلەپ، مانا بىر قانچە ئاشۇنداق شەرتلەرنى قويۇپ، مانا ھەدىسنىڭكى ھەدىس ئەمەس ئىكەن، ئاللىماقاچان بەكىتىپ، ئۇنى راست ئىكەنلىكىنى پۈتۈن مۇسۇلمانلار ھەممىسى ئىتتىپاق كېلىپ، بۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان نېمە ئۇ ھەدىس دېدى. بىز بۇنىڭغىچۇ ئىشىنىمىز. بۇنىڭغا قارىتا بۇنى نېمە دەيدۇ بۇ ئەخمەقلەر؟ بۇ ھەدىس دېگەن نېمە ئۇ؟ 250 يىلدىن كېيىن نېمە قىپتۇ؟ مۇشۇنداق يېزىلىپتۇ. ھەي، توغرا. سېنىڭكى 250تىن كېيىنكى ئىشىڭ زادى سەن بىلمەيسەن. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دىنى كەلدى، دۇنياغا ناھايىتى مەشھۇر بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى ئۇ نېمە قىلىدۇ؟ مەن دىنىغا بەك ئەھمىيەت بېرىدۇ. دىنىغا بەك ئەھمىيەت بېرىپ، ھەر بىرسى قىلىۋاتقان كۈندىلىك ئىشنىڭ ھەممىنى سوراپ، مۇشۇنداق قىلىپ، ھەممىسى مانى دەپتۇ، مانى دەپتۇ. ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلغان بۇنى ساقلىغان. بۇ يەردە قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمنى ھەر قانداق تەبدىل ۋە ئۆزگەرتىش ساقلىشىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن، «إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون» دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ ئايەتكە ئاساسەن، مانا ھازىر دېگىنىمىزدە قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى بىز ساقلىدۇق دېگەن ۋەھىي، مەتلۇنى ساقلىدۇق. شۇنىڭدەك قۇرئانى كەرىم ساقلىدۇق دېگەن گەپ قۇرئانى كەرىم ئىزاھاتى ۋە شەرھىسى بولغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىنى نېمە قىلدۇق؟ مانا زايا بولۇپ كېتىشتىن، ئۇنى يېزىلماي، ئاشۇنداق قېلىپ قېلىشتىن بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ساقلىدۇق دېگەن نېمە چىقىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنى چىقىدۇ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا قۇرئاننى ساقلىدۇق، ھەدىس ساقلىمىدۇق دېگەن گەپچۇ ئەمەس. چۈنكى ھەدىسنىڭكى ئۆزى قۇرئاننىڭكى ئىزاھاتى بولغاندىن كېيىن قۇرئاننىڭ ئۆزى بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىمنى قانداق ئاللا ساقلىغاندەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنىمۇ ھەر مۇھەددىس ئالىملار چىقىرىش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ ئاللا تائالا مانا بۇنى مانا ساقلاپچۇ كەلدى. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى ۋەقرەئۇ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما گېپىمنى ئىسپاتلاش ئۈچۈن، ئەگەر ئوقۇڭ، ئەگەر خالىساڭلار، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين دېگەن ئاللانىڭ سۆزىچە ئوقۇساڭلار، ئاندىن مۇشۇ مەزمۇن چىقىدۇ دېدى. نېمە دېدى ئاللا تائالا؟ بىلمەيدۇ نەپسى، ئانداق بىر نېمەسىكى يوشۇرۇلدى، ئۇ نەرسە شۇ جەننەتكە كىرگەن ئادەملەر ئۈچۈن. جەننەتكە كىرمەكچى بولغان ئادەملەر ئۈچۈن يوشۇرغان نەرسە بارتى، ئۇ نېمىتى؟ قۇررەتى ئەيۇن. مانا ئۇلارنىڭكى كۆزى سوۋۇپ، يەنى ئۇلارنىڭ كۆزى خۇشال بولىدىغان، يەنى ئۇلار ھۇزۇر ھالاۋەتتە خۇشال بولغان نەرسە ئۇلارغا يوشۇرۇلدى. ئۇلار نېمە قىلمايدۇ ھازىر ما دۇنيادا بىلمەيدۇ دېگەندىكىن، بىلمەسلىك نېمە؟ كۆزى كۆرمىسە، قۇلىقى ئاڭلىمىسا، قەلبى كېچىپ باقمىسا، مانا ئۇ نەرسىنى بىلمەيدۇ. ئانداق بولغاندىكىن، ما ئايەتتە، ما ئايەتتە مېنىڭ گېپىم نېمە ئۇ؟ توغرا. دەپ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەۋۋەلۇ زۇمرەتىن يەدخۇلۇنەل جەننە. مانا جەننەتكە كىرىدىغان بىرىنچى جامائەت. قانداق بولىدۇ دېسە، ئەلا سەۋرەتىل قەمەرى لەيلەتەل بەدرى. مانا 14 كۈنلۈك ئاي، 14 كۈنلۈك بەدر كېچىدىكى ئاينىڭكى سۈرىتىنىڭ ئۈستىگىدۇر. ئەلا سەۋرەتىل قەمەر دېگەن خەبەر. يەنى جەننەتكە بىرىنچى تۈركۈمدە بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى، ئۇلارنىڭكى يۈزى گۈزەللىكتە، 14 كۈنلۈك ئاينىڭكى گۈزەللىكى قانداق شۇنداق بولغان بولسا، بۇلارنىڭكى تاشقى قىياپىتى ۋە يۈزى شۇنداقچۇ ۋال، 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 ئايدەك ئاشۇنداق چىرايلىق، دومبىلاق ئاشۇنداقچۇ ھالەتتە جەننەتكە بىر تۈركۈمدىكى بۇ ئىنسانلار بۇچۇ كىرىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن، ئاندا بىر ئىشقا ياندىشىدۇ، ئۇلار شۇ بىرىنچى تۈركۈملۈك ئادەم ياندىشىدۇ. ئۇلار قانداق ھالەتتە بولىدۇ دېسە، مانا ئاسماندىكى، مانا يالقۇنجاپ تۇرىدىغان، بىر يۇلتۇزنىڭكى ئەڭ قاتتىقراقىنىڭ ئۈستىگە بولىدۇ. نېمە جەھەتتە؟ يورۇتۇش جەھەتتە. مانا ئاقلىق جەھەتتە. مانا ئاقلىق جەھەتتە، مانا ئاسماندا دۇررى دەيدىغان ئاشۇ پارقىراپ تۇرىدىغان دۇر بار. ئۇنىمۇ ئۈنچە مەرۋايىت. مانا ئاشۇنىڭغا ئوخشاپ ۋال، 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 ۋال گۆھەر. مانا ئاشۇنداق قىلىدىغان بىر يۇلتۇز بار. يورۇقلۇق جەھەتتە ئاشۇنىڭغا ئوخشايدۇ. بۇلار ئانىڭ سەل تۆۋەنراق. ئەمما بىرىنچى تۈركۈمگە كىرىدىغان 14 كۈنلۈك ئايدەك ئاشۇ ۋال، ۋال، ۋال ئوپئوچۇقچۇ يورۇتۇپ تېخى ئەتراپىدا مۇشۇنداق تۇرىدۇ. ئەمما ئىككىنچى تۈرلۈك كەلگىنى مانا ئاسماندىكى يۇلتۇزلار ئۇنىڭ نۇرى ناھايىتى كۈچلۈك. مانا ئايدىن سەل تۆۋەن. مانا مۇشۇنداقچۇ ھالەتكە كىردى بۇلار. يەنى تاشقى قىياپىتىمۇ ئالاھىدە نېمە ئۇ؟ مانا چىرايلىق مۇنداق بىر شەكىلدە قانداقكى ئۇلارنىڭكى روھىي ۋە مەنىۋىيىتىگە ھەم ئۇنىڭكى يەپ ئىچىگە يۇقىرى دېگەن ھەدىسكە ئوخشاشلا ئاشتا ئىنئام بەرگەندەك، بۇلارنىڭكى تاشقى كۆرۈنۈشى مۇشۇنداق ناھايىتى گۈزەل ھالەتتە شۇ كىرىدۇ جەننەتكە دېدى. ئۇلار نېمە قىلمايدۇ دەيدۇ؟ ئۇلار جەننەتتە تەرەت قىلمايدۇ. چوڭ ۋە كىچىك تەرەتچۇ قىلمايدۇ. ۋەيلا تۈكۈرمەيدۇ ۋە مىشقىمايدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. چۈنكى بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ دۇنيادا ئىنسانغا نىسبەتەن نېمە ئۇ؟ جاپالىق ھەم پاسكىنا. چۈنكى جەننەت نېمە يا ئۇ؟ پاكىز ھەم راھەتلىنىدىغان جاي. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئىشنىڭ نېمىسى ما دۇنيادا قېلىپ قالىدۇ. ئۇ دۇنياچۇ يوق. ئۇلارنىڭكى تاغاقلىرى ئالتۇندۇر. ئۇلارنىڭكى چاچ تارايدىغان تاراقلىرى نېمە؟ ئالتۇن. ئۇلارنىڭكى تەرلىرى ئىپاردۇر. يەنى ئۇلار شۇ جەننەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، تەرلەپ، ئاشتاق قىلىپ قالغان بولسا، نېمە پۇرايدۇ ئۇلار؟ تەردىكى چىققان پۇراقنىڭ ئۆزى ئىپار. پۇر، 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 پۇرچۇ پۇرايدۇ. ۋە ئۇلارنىڭكى مانا نېمىسى، مانا ئوت سالىدىغان قاچىلىرىنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئەلۇۋادۇر. ئۇلۇۋەدۇر. يەنى ئۇلۇۋە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئودا تىپتۇر. يەنى ناھايىتى خۇشبۇي پۇرايدىغان بىر ياغاچ بار، ئۇد دېگەن شۇ، ئەنە ياغاچ دېگەن گەپ، يەنى شاخ دېگەن گەپ. مانا ئۇدى ھىندى، ئۇدى تىپ دەيدىغان نېمە بار. بۇنىڭكى پۇرىقى شۇ ئەرەبلەرنىڭكى، ئەرەبىستانغا بارساق، ھەرەمگە كۆرىمىز، يەنى بۇنداق چوغنى يېقىپ، ئاشۇنىڭ تۆپىسىگە مۇنداق يېقىپ، ئىسسىتىپ، ئاشۇ پۇرىتىپ قويىدۇ. بۇ يەردە ئەمدى مەجامىر دېگەن مىجمەرەتۇننىڭكى جەمئىسى، مىجمەرە دېگەن ئاشۇ چوغنىڭكى ئۆزىنى مىجمەر دەيدۇ. مىجمەر، جەمەر دېگەن چوغ دېگەن گەپ. بۇ يەردە چوغنى زىكىر قىلىپ، ئۇ يەردە قاچىنى ئىرادە قىلىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ ئىپار قويۇپ، ئاشتاق قىلىدىغان قاچىنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ لۇئۇ. يەنى ئاشۇ ئۇدى ھىندىنىڭكى ھېلىقى ياغاچنىڭكى ئۆزى شۇكەن. ئۆزى شۇكى، شۇچۇ بولىدۇ. يەنى دېمەك، ئۇنىڭدىن ھېلىقى ئىسسىنى، ھېلىقى پۇراقنى چىقىرىدىغان ئا نەرسىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ناھايىتى پۇراقلىق دەيدۇ. مانا ئۇلارنىڭكى ئاياللىرى ھۇرۇل ئەيندۇر. مانا ئاشۇ ئادەمنىڭكى ئاياللىرى ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە ھۇرۇل ئەين بولىدۇ. ما دۇنيادىكى ئاياللىرىدىن باشقا ھۇرۇل ئەين بولىدۇكى، ھۇر دېگەن نېمە؟ يەنى ئۇلارنىڭكى ئۆزى ناھايىتى نېمە؟ پاكىز دېگەن گەپ. شۇنداق ئاق، شۇنداق گەپ بولىدۇ. ئەين دېگەن كۆزىچۇ يوغان، ئېقى ئاق، قارىسى قاپقارا، يەنى نېمە كۆز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىك كۆز. مۇشۇنداق ھالەتتە ئىگە بولغان، شۇنداق بەدەن قۇرۇش، شۇنداق ئاپئاق چىرايلىق. ھۆر. ئەنە كۆزىمۇ شۇنداق چىرايلىق. بىر ئادەمنىڭكى چىرايلىق، چىرايلىق ئەمەسلىكى بىرسى يۈز، يەنە بىرسى كۆز. مۇشۇ ئىككى ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى گۈزەل، گۈزەل ئەمەسلىكى مۇشۇ ئىككى تەرەپتىن بەلگىلىنىدۇ. شۇڭا بۇ ئىككى تەرەپ نېمە؟ ناھايىتى گۈزەل بولغان ھۆر پەرىلەرچۇ بار دەيدۇ. مانا بۇلار بىر ئادەمنىڭكى خىلقىتىگە ئاساسەن بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بىر ئادەمگە بىر قانچە ھۆر پەرى، شۇنداق بىر قانچە ئايال بولغان بولسا، بۇلار ما دۇنيادىكىدەك ئۇرۇشۇپ، ئەرنى بىئارام قىلىپ قىلمامدۇ دېسە، ياق. بۇلارنىڭكى ھەممىسى بىر ئادەمنىڭكى خىلقىتىگە ئوخشايدۇ. ياكى ئەخلاقىغا ئوخشايدۇ. خەلق، خۇلق دېسەكمۇ بولىدۇ. ياكى خەلق دېسەك، ئۇ چاغدا بىر ئادەمنىڭكى يارىتىلغان مىجەزىگە ئوخشايدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ھەممىسىنىڭ مىجەزى بىر قانچە ئاشتاق ئاياللار بولسىمۇ، ھۆر پەرىلەر ئاشتاق ئايال بولسا، ھەممىسى مىجەز ئوخشاش دەيدۇ. ھەرگىز ئۇ بىر-بىرسىگە نېمە قىلىپ خاپا قىلىدىغان ئىش شۇ يوق. مانا ئۇلارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى سۈرىتىگە، كى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈرىتىگە ئاساسەن بولىدۇ. يەنى 60 گەز ئاسماندىكى. يەنى ئاسماندىكى ھالەتتە ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئېگىزى قانچە؟ 60 گەز. 60 گەز دېگەن 40 مېتىر، 30 نەچچە مېتىر ئەتراپىدا، 40 مېتىرغا يېقىن. مۇشۇنداق ئېگىز ھالەتتىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بىر ئىنساننىڭكى بەك ئېگىز بولۇشىغا قاراپ، ھازىر بىزنىڭكى كۆرۈپ قىلىۋاتقان، ئارىلىشىۋاتقان ئىنسانلارنىڭ سەل قىسقا بولغاندىكىن، بىزگە بىر خىل تۇيۇلۇپ قالىدۇ. ئەسلى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى 60 گەز قىلىپ نېمە قىلغان؟ ياراتقان. مانا مۇشۇ ئادەم ئەلەيھىسسالام زامانى تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە بولغان ئادەملەرنى قىسقىرىپ، قىسقىراپ، مانا مۇشۇ ھالەتكە، ھازىرقى ھالەتكىچە كەلگەن. يەنى بەلكىم بۇنىڭدىن كېيىن قىسقىرىشى، بۇ مۇمكىن. چۈنكى بەزى رايونلارنىڭ ئۆزىدە ئادەملەرنى كۆرۈۋاتىمىز، قىسقا، قىسقا ئادەملەرنى كۆرۈۋاتىمىز. ئىنسانلار يەنە ئاپتوماتىك تەدرىجىي ھالەتتە ئوقۇ-ئوقۇماي قىسقىراۋاتقانلىق. شۇڭا ئاپتوماتىك ھالەتتە ئادەملەرنىڭ ئۆزى ئۇزىراشنى ياخشى كۆرىدۇ. ئېگىز بولسا، ئېگىز بولسام دەپ. پاكانى ياخشى كۆرمەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. ئۇلارنىڭكى جەننەتتىكى قاچىلىرى ئالتۇندۇر. ئۇلارنىڭكى تەلىرىنىڭ ئۆزى ئىپاردۇر. ھەر بىر ئادەم ئۈچۈن باردۇر ئۇلاردىن ئىككى ئايال بار دەيدۇ ئەمدى. ھەر بىرسى ئۈچۈن ئىككى ئايال بار. يەنى، ئىككى دانە ئايال بار. ھەر بىرسى ئۈچۈن، ئىككى دانە ئايال بار، يەنى، دۇنيانىڭكى نېمىسىدىن، ئاياللىرىدىن ئىككى دانە ئايال بار. ئەمدى ئىككى دانە ئايالدىن باشقا ھۆرۇل ئەين بار، بۇ ئاللا تائالا ئايرىم، بۇنى يارىتىپ قويغان. ھەم شۇنىڭدەك 72 دانە، دۇنيانىڭ ئاياللىرىدىن يەنە 72 دانە، بار دېگەن رىۋايەت بار. بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ شۇ ئادەملەرنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، ما دۇنيادىكى قىلغان، مانا ئىشلىرىغا قاراپ، مانا بېرىدىغان نېمە ئۇ؟ نېمەت. بۇ ئەمدى. مانا ئۇلارنىڭكى، بۇ ئىككى دانە ئايالنىڭكى، نېمىسى، پۇتىنىڭكى ئىلىكى كۆرۈلىدۇ، گۆشنىڭكى ئارقىسىدىن كۆرۈلىدۇ. نېمىشقا؟ گۈزەل بولغانلىق جەھىتىدىن. يەنى ئۇ ئاياللارنىڭكى بەدىنى شۇنداق پاكىزكى، شۇ پاكىزلىقتىن، شۇنداق ساپلىقتىن ئۇنىڭكى جىسمىنىڭ ئىچىدىكى ئىلىك، نېمىنىڭكى، گۆشنىڭكى ئارقىدىن كۆرۈپ، گۆشنى مۇنداق قارىساق، ئىچىدىكى ئىلىك كۆرۈلىدۇ. ناھايىتى پاكىز دەيدۇ ئەمدى. مۇنداق ئاياللار دەيدۇ ئەمدى ئۇ. ما دۇنيادىكىدەك ئۇنداق پاسكىنا نېمە ئەمەس. يەنى ئادەمنىڭ بەدىنى شۇنداققۇ، ئەنە، بىر چىقىپ كېتىپ قالغان ئۇ بار، بۇ بار، بۇ بار. بۇنداق ئەمەس. يەنى بۇلارنىڭكى مۇشۇ بەدەن قۇرۇلۇشى ئاشتاق پاكىز. ھېچقانداق مۇنداق بىر نەرسە يا ئۇنداق بىر نەرسىچۇ يوق. بۇنى تەسەۋۋۇر قىلىپ، ئۇنى بۇ قانداقتۇ دەپ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ-دە، ئەمدى شۇنداق. مانا ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا، مانا بۇلارنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئىختىلاپلىشىش يوق. ۋە دۈشمەنلىشىش يوق. مانا بۇ جەننەتكە كىرگەن بۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا بىر ھەرگىز دۈشمەنچى بولمايدۇ، بىر-بىرسىگە قارشى چىقىشمايدۇ. چۈنكى قارشى چىقىش، بىر-بىرسى دۈشمەنلىشىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادىكى مانا شەھۋەت ۋە نەپسانىيەتتىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا پۇل مالدىن ئىبارەت بولغان دۇنيالىق. بۇ نەرسىنىڭ ئۆزى ھەممىسى قېلىپ قالىدۇ بۇ يەردە. شۇڭا ئاللا تائالا مانا يەنە بىر ئايەتتە ئوقۇدۇق، ئەنە، بىز ئۇلارنىڭكى قەلبىدىكى ئاش ئاداۋەتنى تارتىۋاتىمىز دەيدۇ. ئۇنى ھەممىنى سىيرىپ چىقىرىۋاتىمىز. ئۇلار ھەممىسى نېمە بولىدۇ؟ قېرىنداش بولىدۇ دېگەن نېمە بار؟ ئەنە، ئالدىنقى دەرستە بۇنى ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە پەقەت راھەتلىنىدىغان، مانا ئۇ يەرنىڭ ئۆزى پەقەت ئۇ ئادەملەرنىڭ كۆزى جەننەتكە كىرگەننىڭ ئۆزى راھەتلىنىپ، مۇشۇنداق پاراغەت، مۇشۇنداق خۇشال بولغان يەر بولغان بولغاندىكىن، ئۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ قالسا، بىز بىلەن نېمە بولىدۇ؟ بىئارام بولىدۇ، خاپا بولىدىغان گەپ. ئۇ نەرسىنىڭ پۈتۈن نەرسىلەر ھەممىسى يوقىلىدۇ. مانا ئۇلارنىڭكى قەلبى نېمىدۇر؟ بىردۇر. ھەممىنىڭ قەلبى نېمە؟ بىر. ئۇ ھەرگىز ئۇ ئىختىلاپلىشىپ مانداقچۇ بولمايدۇ، ما دۇنيادىكىدەك. قاراپ تۇرسا ھەر خىل قەلبى ئويلاپ، مۇشۇنداق پىكىر ئوخشىماسلىق چىقىدۇ. ئەمما ئۇ دۇنيادا ئۇنداق ئىشچۇ يوق. مانا بۇلار تەسبىھ ئېيتىدۇ ئاللا تائالاغا، ئەتىگەندە ۋە كەچقۇرۇندا نېمە قىپتۇ؟ نېمە قىپ تۇرىدۇ؟ تەسبىھچۇ ئېيتىپچۇ تۇرىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، تەسبىھنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قانداقكى ما دۇنيادا مانا نەپەسلىنىشتىن ئىبارەت بولغان، تىنىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئاشۇ ھاياتقا باغلاپ قويغاندەك، مانا ئۇلارنىڭكى جەننەتتىكى ياشاشنىڭكى ئۆزىنى تەسبىھگە نېمە قىلىپ قويغان؟ باغلاپ قويغان. ئانداق بولغاندىكىن ئۇلارغا نىسبەتەن تەسبىھ ئېيتىش ما دۇنيادا ئازراق ئېغىر كەلگەندەك بولغان بىلەن، قانداقكى ما تىنىشنىڭ ئۆزى شۇنداق ئاپتوماتىك شۇنداق راھەت بولغاندەك، تىنسا راھەت بولۇپ قالىدىغۇ ئادەم ئۆلىمەن دېدى. يەنى بىر يېرى قىسىلىپ، مەسىلەن، نەپەس ئالالماي قالغان ئۆزىدە. شۇنداق نەپەس ئالسا راھەت بولغاندەك، نەپەس ئېلىپ، ئاندىن كېيىن ھايات كۆچۈرگەندەك، بۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزىمۇ ئۇ ئادەملەرگە نىسبەتەن نېمە ئۇ؟ ھايات ھەم راھەت. شۇنىڭ ئۈچۈن ئاپتوماتىك زىكىر تەسبىھ ئېيتىپ تۇرىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى «ئەلا خەلقى رەجۇلىن» دېگەن بۇ سۆزگە كەلسەك، بۇنىڭكى، بۇ ھەدىسنى ئۇ مۇھەددىس ئالىمنىڭ بەزىسى خانىڭكى پەتھىسى بىلەن، لامنىڭكى سۈكۈنى بىلەن رىۋايەت قىلدى. يەنى خەلق، يەنى خەلق دېگەن نېمە؟ يارىتىش. يەنى بىر ئادەمنىڭكى يارىتىلغاندەك ئاشتاقچۇ بولىدۇ دېدى. ئۇلارنىڭ بەزىسى رىۋايەت قىلدى، ئۇ ئىككىلىسىنىڭكى زېمى بىلەن. خۇلۇقۇن، خانىڭكى پەش، لامنىڭكى پەش. خۇلۇقۇن دەپ مۇشۇنداق رىۋايەت قىلدى. يەنى ھەر بىر ئادەمنىڭ ئەخلاقىغىچۇ ئوخشايدۇ بۇلار. بىر ئادەمنىڭ ئەخلاقىنىڭ ئۈستىگىچۇ بولىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ئىككىلىسى نېمە؟ سەھىھ. خەلقىن دەپ ئوقۇساقمۇ بولىدۇ، خەلقى رەجۇلۇن ياكى خۇلۇقۇ رەجۇلۇن دەپ ئىبارەتنى مۇشۇنداق ئوقۇساقمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. تۆتىنچى ھەدىس. مۇغىرە ئىبن شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ مۇغىرە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مۇغىرىدىن رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. سورىدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رەببىدىن، نېمىنى دېسە، نېمىدۇر ئەھلى جەننەتنىڭكى ئەڭ تۆۋىنى مەنزىل جەھەتتە. ئەھلى جەننەتكە كىرگەن، جەننەتكە كىرگەن كىشىنىڭكى مانا مەرتىبە جەھەتتە ئەڭ تۆۋەن مەرتىبىدىكى كىشى كىم ئۇ؟ مۇشۇنى بىر دەپ بەرگەن بولسىلا، دەپ مۇسا ئەلەيھىسسالام سوراپتۇ. سورىغان ۋاقىتتا دېدى ئاللا تائالا، مانا مەرتىبىسى ئەڭ تۆۋەن بولغان كىشى بىر كىشىدۇركى، كېلىدۇ ئۇ كىشى بىر نېمەسىنىڭكى كىرگۈزدى ئەھلى جەننەت جەننەتكە. ئەھلى جەننەت جەننەت كىرگۈزۈپ بولغاندىن كېيىن كەلتۈرۈلىدىغان كىشى مانا مەرتىبە جەھەتتە ئەڭ تۆۋەن كىشى بولغان بولىدۇ. دېگەندىن كېيىن، فەيۇقالۇ لەھۇ، مۇشۇ كىشى بولىدۇ. ئۇندىن كېيىن ئۇ كىشى كەلتۈرگەندىن كېيىن دېيىلىدۇ، جەننەت ئەھلى كىرىپ بولدى. ھەممىسى ئۆز ئورنىنى تۇتۇپ بولدى. تۇتۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەڭ تۆۋەن دەرىجىگە كىرىدىغان كىشىلەر ئۇندىن كېيىن كېلىدىكەن. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دېيىلىدۇ شۇ ئەڭ تۆۋەن مەرتىبە كىرمەكچى بولغان ئادەمگە، جەننەتكە كىر دەيدۇ. جەننەتكە كىرگەن ئادەم ھەممىسى كىرىپ بولغان، يېرىنى ئېلىپ بولغان، ئېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن ئەمدى كىر دېگەندىن كېيىن، ئۇ ئادەم دەيدىكى، ھەي رەببى، ۋە كەيپە، مەن قانداق كىرىمەن؟ ۋە جەزمەن مەن چۈشۈپ بولغان تۇرسا، ئادەملەر ئۆزىنىڭكى ئورنىغا چۈشۈپ بولغان تۇرسا، مەن جەننەتكە ھەر جاينىڭ ئۆزىنى ئېلىپ بولغان تۇرسا، ۋە ئۇلار ئۆزىنىڭكى ئالىدىغان تېگىشلىك نەرسىنىڭ مۇكاپاتىنى ھەممىنى ئېلىپ بولغان تۇرسا، ئاندىن كېيىن ماڭا يوق، بۇ چاغنىڭ ئۆزىدە مەن نەگە كىرىمەن؟ دېگەندىن كېيىن دېيىلىدۇ ئۇ ئادەمگە. نېمە دېيىلىدۇ؟ يەنى ئاللا تەرىپىدىن يا پەرىشتە تەرىپىدىن، ئاللا بۇيرۇپ، ئايا، رازى بولامسەن شۇكى بولغاچ سەن ئۈچۈن، مانا دۇنيانىڭكى پادىشاھلىرىدىن بولغان بىر پادىشاھنىڭكى مۈلكىگە ئوخشايدىغان ئاشۇنداق بىر يەر بولۇشى سەن رازى بولامسەن؟ سەن ئۇ گەپنى قوي. سېنىڭكى ياشاۋاتقان دۇنياڭدا بىر پادىشاھ بولغان بولسا، ئۇنىڭ مەلۇم بىر چېگرىسى بولىدۇ، بىر زېمىنى. شۇ زېمىندەك ئاشۇنداق يەرگە بولۇشى سەن رازى بولامسەن؟ سەن ئۇنداق دېمە، مەن ئۇنى قىلىپ بېرىمەن دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ۋاي، رازى بولىمەن يا رەب. مەن رازى بولىمەن دەيدۇ. ئەمدى دۇنيادىكى بىر پادىشاھنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى دۆلىتىنىڭكى، مەملىكىتىنىڭكى، ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بۆلىدۇ ئەنە. ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، ئەڭ كىچىك دۆلەت ھازىر، مەسىلەن، بەھرەين، ئۇنىڭدىن باشقا قاتار ۋە ئۇنىڭدىن باشقا بۇتان، سىككىم دەيدىغان ئاشۇنداق بىر دۆلەتلەر ناھايىتى كىچىك. يەنى ئۇنىڭدىن كىچىكمۇ دۆلەت. يەنى دېمەك، بۇ قانچە كىلومېتىر، مەسىلەن، بىر مەھەللىمىزگە ئوخشاش ياكى بىر رايونىمىزغا ئوخشاش ئاشۇنداق چوڭ بىر يەر ئەمدى. بۇ بولىدۇ ئەمدى، مەسىلەن، ما دۇنياغا نىسبەتەن قىلساق، مانا شۇنداق يەرنىڭكى ئۆزىنى ئاللا بېرىۋاتىدىكەن. مۇشۇنى بەرسەم رازى بولامسەن دەيدىكەن. دېگەندىن كېيىن، ۋاي، رازى بولىمەن دېگەندىن كېيىن، ئاللا تائالا يەنە دەيدۇ، سەن ئۈچۈندۇر شۇ. بولدى، سەن رازى بولساڭ، شۇنى مەن بېرىۋەتتىم. يەنە شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنىڭ ئوخشىشىنى بېرىمەن. يەنە تېخى، يەنە ئۇنىڭ ئوخشىشىنى بېرىمەن، يەنە ئۇنىڭ ئوخشىشىنى بېرىمەن، يەنە ئۇنىڭ ئوخشىشىنى بېرىمەن دەپ، سەن مۇشۇ، بىر پادىشاھ ئەڭ كىچىك بىر دۆلەتنى پادىشاھ بولغان بولسا، شۇنى بەرگەندىن باشقا، بۇنىڭ ئوخشىشىنى تۆت دانە بېرىمەن. تۆت دانە چوڭ قىپچۇ، مۇشتاقچۇ بېرىمەن. دەپ يەنە دەيدۇ ئاللا تائالا، دەيدۇ ئۇ ئادەم بەشىنچى قېتىم، ۋاي، رازى بولدۇم مەن، يا رەببى، ۋاي، رازى بولۇپ كەتتىم دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئاللا تائالا، مانا بۇ سەن ئۈچۈندۇر، ۋە تېخى بۇنىڭكى ئوخشىشىنىڭكى 10 ھەسسە ساڭا ئۈچۈندۇر. دەپ، مانا بەش بولدى ئەمدى. بەش بولغاندىن كېيىن تېخى يەنە بەشنى قوشۇپ، يەنە 10نى قوشۇپ، مۇشتاق شۇ بېرىۋاتىمەن ساڭا. 15 ھەسسە بولىدۇ، دەيدۇ. ۋە يەنە تېخى سەن ئۈچۈن باردۇر ئانداق بىر نەرسىكى سېنىڭكى نەپسىڭ ئىشتىھا قىلدى. كۆڭلۈڭ نېمىنى تارتقان بولسا ئۇ بار. ۋە سېنىڭ كۆزۈڭ نېمە قىلدى؟ لەززەت ئالدى. سېنىڭ كۆزۈڭ قانداق بىر نەرسە لەززەت ئالغان، ئۇ نەرسىچۇ بار. دېگەندىكىن دەيدۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى، يا رەببى، مەن رازى بولۇپ كەتتىم، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئاللا تائالا، دېدى ئەنە مۇسا ئەلەيھىسسالام. يەنى مۇسا ئەلەيھىسسالام مانا جەننەتكە كىرىدىغان مەرتىۋە جەھەتتە ئەڭ تۆۋەن كىشىگە مۇشۇنداق ئاللا مۇكاپات بېرىدىكەن. بۇنى ئۇقتى. ئۇققاندىن كېيىن ئەمدى دېدى مۇسا ئەلەيھىسسالام، يا رەببى، ئۇنداق بولغان بولسا، جەننەتكە كىرگەن كىشىنىڭكى مەرتىۋىسى ئەڭ تۆۋەن مۇشۇ بولغان بولسا، ئۇنداق بولغان بولسا، بۇلارنىڭكى ئەڭ ئۈستىنى مەرتىۋە جەھەتتە قانداق بولىدۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئاللا تائالا، مانا ئاشۇ مەرتىۋە جەھەتتە ئەڭ ئۈستۈن بولغان كىشىلەر شۇنداق كىشىلەركى، مەن نېمە قىلدىم؟ ئىرادە قىلدىم، ئۇلارنىڭكى كارامىتىنى مەن ئىرادە قىلدىم، تىكىمەن ئۇلارنىڭكى كارامىتى مېنىڭ قولۇم بىلەن. يەنى ئۇلارنى ئۇلۇغلاشنى، ھۆرمەتلەشنى، ئەڭ ئالىي قىلىش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى مەن ئۆز قولۇم بىلەن نېمە قىلدىم؟ ئۇنىچۇ تىكتىم، ئۇنى بەرپا قىلدىم. غەرەستۇ دېگەن تىكتى دېگەن، كۆچەت تىكتى دېگەن گەپ. مەن بۇنىچۇ تىكتىم، مەن ئۆزەمچۇ قىلدىم. قالغاننى پەرىشتىلەرگە بۇيرۇتۇپ ئاشتاق قىلدۇرۇپ بەردىم مەن، دېيىلىدۇ، دېيىلىدۇ دەپ. ما ئەڭ يۇقىرى مەرتىۋە ئىگە بولغان كىشىلەر ئۆزەم بىۋاسىتە ئۆزەمچۇ قىلدىم. مۇشتاق بار. ۋە خەتىم قىلىپ، مۆھۈر قىلىپ باستىم مەن. مانا ئاشۇ نەرسىنىڭ ئۈستىگە مەنچۇ ھەممىنى تولۇقلاپ، ئەڭ يۇقىرى ئۆزەم بىۋاسىتە قىلىپ، يەنى ھېچقانداق پەرىشتەگە ئۇقتۇرماي، ئۇنى بۇيرۇق قىلماي، ئۆزەم بىۋاسىتە قىلىپ، مەن ئۇنى مۆھۈر بېسىپ، مۇشتاقچۇ قىلىۋەتتىم. مۇنداق مەرتىۋە بار ئۇلارغا. مانا، پەلەم نېمە قىلمىدى؟ پەس كۆرمىدى كۆز ۋە ئاڭلاپ باقمىدى قۇلاق ۋە ئىنساننىڭ قەلبىگە ھېچقانداق كېلىشىپ باقمىغان، مانا ئاشۇنداق بىر نەرسىچۇ بار ئۇ يەردە ئۇلارغا. ئەمدى مانىڭدا دۇنيادىكى پادىشاھلارنىڭكى، بىر پادىشاھنىڭكى زېمىنى قانچىلىك بولغان بولسا، شۇنچىلىك بۇنى كۆز كۆردى، نېمە قىلدى؟ ئابا. ئەمما مالىغىچۇ مەن قانداق قىلىپ بېرىمەن ئەنە؟ مەن ئۆز كارامەت، ئۆزەمنىڭكى قولى بىلەن ئۇلارغا ئۇلۇغلايدىغان ئاشۇنداق ئىنئام قىلغان نەرسىنى ئۆزەم قىلىپ، كۆز كۆرۈپ باقمىغان، ئاڭلاپ باقمىغان دۇنيانىڭ ئۆزىدە ئاشۇنداق نازۇ نېمەتلەرنىڭكى، ئاشۇنداق مانا ئىنئاملارنى ئۆزىچۇ بېرىمەن. مانا بۇ ئەڭ يۇقىرى دەرىجىگە بېرىلىدىغان كىشىلەرچۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى بۇنىڭغا دېدى. يەنى ئاللا تائالا جەننەتكە، جەننەتنى مۇشۇنداق بىزگە نېمە قىلىپ قويدى؟ ھازىرلاپ قويدى. بىز مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىز مۇشۇ جاينىڭكى ئۆزىگە ئاللانىڭكى رەھمىتى بىلەن، مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ دۇنيادا قىل، قىلما دېگەن ئىشنى قىلىش بىلەن نېمە قىلىمىز؟ جەننەتكە كىرىمىز دەپ ھەرىكەتلىنىپ، جاپا تارتىپ كېلىۋاتىمىز. مۇشۇنداقچۇ ئىش قىلىمىز ئەمدى. ئەمدى ئويلاپ باققىلى، مۇشۇنداق بىر نېمەت، مۇشۇنداق بىر مۇكاپاتنىڭ ئۆزى بىزنىڭكى 50، 60 ياكى 70، 80 يىل ياشاش بىلەن قىلغان ئىش بىلەن، ھەتتاكى بەزى ۋاقىت خاتا ئىشنى قىلغان ئىش بىلەن مۇشۇ ئىشنى بىز قارشىلاش تۇرساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئۇ يەردە ئۆلۈش يوق، ئەبەدۇل ئەبەد. ئۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئاللانىڭكى ئالدىدا قىلغان بۇ ئىشىمىز ئانچە ئىش ئەمەس. شۇڭا بۇنى ئوقۇپ بەزى مەن ئارىپ بىللا بولغان كىشىلەرنىڭ ئۆزى مانا يىغلاپ كېتىدىغان گەپ. ھەتتا ساھابىنىڭ ئۆزى، مانا ئاشۇ چوڭ ساھابىلەر، ئۆمەر رەزىياللاھۇ ۋە باشقا ساھابىنىڭ ئۆزى، مېنىڭكى قىلغان ئەمىلىمنىڭ ئۆزى، ماڭا بىر ئاللا ھېسابلاپ، مانا بۇنى قىلماي، نېمە ئۈچۈن قىلدى دېمەي، مۇشۇ توغرا، توغرا بولغان بولسا، مەن شۇنى خوش بولاتتىم دەپ، مانا ئۆمۈر بويى ئاللا يولىدا جىھاد قىلىپ، نەچچە، نەچچە يەرنى پەتھى قىلىپ، مەسىلەن، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك كىشىلەرنىڭ ئۆزى يىغلاپ كېتىشىنىڭ سەۋەبىچۇ، مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا كاپىرلارنىڭكى دوزاخقا كىرىپ، مەڭگۈ ئەبەدۇل ئەبەد ئاشۇنداق مانا قىينىلىپ، ئاشۇ ئازابلىنىشى بۇ نېمە ئۇ؟ ھەق. ئەقىلگە نېمە ئۇ؟ مۇۋاپىق. ئەقىلگە نېمە مۇۋاپىق. بەشىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن مەن بىلىمەن، ئەھلى جەننەتنىڭكى ئەڭ ئاخىرىنى شۇ جەننەتتىن نېمە قىلىدىغان، چىقىش جەھەتتە. يەنى نېمە؟ ئەھلى دوزاخنىڭكى شۇ دوزاختىن ئەڭ ئاخىرى چىقىدىغان كىشىنى مەن نېمە قىلىمەن؟ جەزمەن بىلىمەن. ئەمدى بۇ يەردە بىلىمەن دېگەنلىكتە بۇ غەيىبنى بىلىدۇ، مەن ھېچنېمىنى بىلمەيمەن دېگەن گەپ چىقتى دېگەن گەپ بار. ئەمدى بۇ يەردە بىلىمەن دېگەننىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرا، ئۇ زادى بىلمەيدۇ غەيىبنىڭ ئۆزىنى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالانىڭكى ۋەھيى قىلىشى ۋە ئىلھام قىلىشى ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. بۇنى بىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ يەردە بىز بۇنى شۇ دەۋاتىمىز. ئەمدى ئەھلى جەننەتنىڭكى جەننەتكە ئەڭ ئەۋۋەلدە كىرىدىغان، ئەڭ ئاخىرى كىرگەن كىشىلەر، بۇنى مەن نېمە قىلىمەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى بىلىمەن. ئۇ قانداق قىلىدۇ؟ دوزاختا ئەڭ ئاخىرىدا چىقىدىغان كىشى. ئۇ بىر كىشىكى چىقىدۇ ئۇ دوزاختىن ھەبۋەن. ئاشۇ، مۇشۇ ئۆمىلەپ، مۇشۇنداق ئاشۇ يەرگە سۈركىلىپ، مۇشۇنداق ئۆمىلەپ، ئاشتاق دوزاختىن نېمە قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشتاق نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئاشتاقچۇ چىقىدۇ. ئەمدى چىقىپ دەيدىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاختىن چىققاندىن كېيىن ئۇ ئادەمگە ئاللا تائالا نېمە دەيدۇ؟ جەننەتكە چىققان ۋاقتى ئۆزىدە چىقىپ، ئاللا تائالا دەيدۇ ئۇ ئادەمگە، بار، جەننەتكە كىر، دەيدۇ. كەلگەندىن كېيىن ئاماقۇل دەپ بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئۇ ئادەم خىيال قىلدۇرىدۇكى، شۇنىڭ جەزمەن بۇ جەننەت توشۇپ كېتىپتۇ. ۋاي، مۇنداق قارىسا ھەممە يەردە ئادەم ئېلىپ كەتكەن جاي-جايىنى، ھېچبىر بوش يەر يوق. ئانداق بولغاندىن كېيىن توشۇپ كەتكەن شۇمامدۇ دەپ خىيال قىلىدۇ. خىيال قىلىپ دەيدۇ ئۇ ئادەم، يا رەببى، مەن بۇ جەننەتتە توشۇپ كېتىپتۇ دەپ، توشۇپ كېتىپتۇ ئەمەسمۇ؟ توشۇپ كېتىپتۇ تاپتىمەن دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا ئەززە ۋە جەل، بار، جەننەتكە كىر. دەيدۇ، ئاماقۇل دەپ يەنە ئۇ يەرگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن يەنە ئۇ ئادەمگە جەننەت توشۇپ كېتىپتۇ دەپ خىيال قىلدۇرۇلىدۇ. يەنە شۇنداق خىيال قىلىپ قالىدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم يەنە قايتىپ بېرىپ ئاللاغا دەيدىكى، يا رەببى، مەن بۇ جەننەتنى توشۇپ كېتىپتۇ دەپ تاپتىم، توشۇپ كېتىپتۇ ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدۇ، بار، جەننەتكە كىر، سەن ئۈچۈن باردۇر دۇنيانىڭ ۋە دۇنيا ۋە دۇنيانىڭ ئوخشىشى ۋە دۇنيانىڭكى ئەمسال ئوخشىشىنىڭكى 10 ھەسسىسى بار دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى جەننەت ھەممىسى توشىدۇ. ئاللا تائالا ئەڭ ئاخىرى چىققان كىشىنىڭكى ئۆزىگە يوغانلىقى دۇنياغا ئوخشاش، ھەتتاكى دۇنيانىڭكى ئوخشايدىغان 10 ھەسسە ئوخشاش نەرسىنى بېرىدىكەن. بۇ راستمۇ؟ راست. نېمە ئۈچۈن؟ چۈنكى بىز ھازىر مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئالەمنىڭكى چوڭلۇقىنى شۇنداق تەسىر، ئۇنى ئەقىلىمۇ ھازىر ئىشلىتىپ تەپەككۇر قىلالماي، باشقا بىر ئۇسۇل بىلەن نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئىزاھلاۋاتىدۇ. يەنى بىزنىڭكى مۇشۇ دۇنيا بىلەن يەر شارى، قۇياشنىڭكى ئارىلىقى 150 مىليون كىلومېتىر دېسە، مانا بۇ قۇياشنىڭكى سىستېمىسىنىڭكى ئىچىدە، مانا بۇ يەر شارى قۇياشنىڭكى سىستېمىسىنىڭ ئىچىدە بىر بالىسى. قۇياشنىڭكى سىستېمىسى بىلەن ئا ئۇچ بىلەن ما ئۇچ ياكى مەركەز بىلەن نەچچە مىليون كىلومېتىر يىراق. يەنى نەچچە مىليون كىلومېتىر يىراق دەيدۇ. بۇ قۇياش سىستېمىسىنىڭ ئىچىدە نەچچە مىليون يۇلتۇز بار. شۇنىڭدەك قۇياشنىڭكى سىستېمىسىنىڭ ئۆزى، بۇ يەردە بۇ ساما يولى سىستېمىسى بار. ساما يولى سىستېمىسىنىڭكى ئىچىدە قۇياش يولى، قۇياشنىڭ سىستېمىسىغا ئوخشىغان نەچچە تىرىليون يۇلتۇز بار دەيدۇ. ئۇنىڭكى چوڭلۇقى نەچچە مىليارد، تىرىليون، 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 يەنى يورۇق يىلىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئۆلچەم بىلەن تەخمىن قىلىۋاتىدۇ. يەنى دېمەك، بەك چوڭ دېگەن گەپ. ئەمما بىزنى بىز ما كىلومېتىر، مېتىرلاپ بۇنى ھېسابلاپ بولغىلى بولمايۋاتىدۇ. مانا بۇلار ئۆزى شۇنداقچۇ دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، يەر شارىدىن ئىبارەت بولغان چوڭ شۇنداق پلانېتنىڭ ئۆزى، مانا بۇ ساما يولى سىستېمىسىغا قارىغان ۋاقتى ئۆزى، ئىچىدىكى يۇلتۇزلار سىستېمىسىغا قارىغان ۋاقتى ئۆزىدە قانداقكى، مانا مۇشۇ بىر يەرگە بىر ئەخلەتنى قويۇپ قويغانچىلىك مىقدار دېگەن، ناھايىتى كىچىك. زېمىن. ئۇنداق بولغاندا زېمىننىڭ ئىچىدىكى بىزلەرچۇ يوقنىڭ ئورنىدا بولدۇق-دە. يەنى دېمەك، كائىنات، يەنى ئالەم مۇشتاق چوڭ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا جەزمەن شۇنداق ھالەتتە بېرىشى ئەڭ دوزاختىن ئەڭ ئاخىرى چىقىپ، ئەڭ تۆۋەن دەرىجىگە ئاللانىڭ مۇكاپاتىنى بېرىشى، مەن نەتىجىسى بېرىشى ئۇ نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكە قانچىلىك ئادەم تۇغۇلىدۇ، ئۇ نامەلۇم. ئۇنداق بولغاندىكىن يا 10 مىليار، يا 100 مىليار بولۇشى مۇمكىن. ئەمما يۇلتۇزلارنىڭكى تۈرى، شۇنىڭدەك ساما يولى، ساما يولى يۇلتۇزلار توپى ۋە ئۇنىڭدىن يۇقىرى بولغان قارا، يەنى ئۆڭكۈرنىڭ ئەتراپىدا بولغان يۇلتۇزلارنىڭ تۈرى سانىنى تارتىپ، تىرىليون، چىتتىرىليون دەپ ئاشۇنداق ھېسابلاۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ خىيالىي نەرسىچۇ ئەمەس. ياكى جەزمەن سەن ئۈچۈن باردۇر. مانا دۇنيانىڭكى ئۇ ئوخشىشىنىڭكى 10 ھەسسىسى بار، دەيدۇ. بىر ئادەمگە بىر دۇنيا ئوخشىشى 10 ھەسسە بېرىۋاتسا قانداق بولىدۇ؟ شۇڭا ئىنساننىڭكى ئەسلى نېمىسى بار، دۇنياغا تويماي ھەممە ئادەم. قانچىكى جىق بولغان، جىق بولۇپ تويماسلىق سەۋەبچى شۇ. شۇڭا ئاللا تائالا ما نەپسنى قاندۇرۇش، ئۇ يەردە بۇ نەرسە قانمىسا، ئۇ چاغدا ئاداۋەت نېمە بولۇپ قالىدۇ؟ ئۇ يەردە ئۇرۇش تالىشىش. شۇڭا كۆردۈم، ئالا بىرسى ما زېمىننى ئالا دەپ، نەچچە ھەسسە بېرىۋەتتىم دېگەندىن كېيىن، ئۇ يەر تويۇپ ئاندىن كېيىن راھەتلىنىپ ياشايدىغان گەپ ئەمدى. مۇنداق بېرىدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، «أتسخر بي أو تضحك بي» دەپتۇ. بۇ ئادەم دەيدىكى، «يا رەببى، سەن مېنى مەسخىرە قىلىۋاتامسەن؟ يا ماڭا كۈلۈۋاتامسەن؟» دېگەندىن كېيىن، ۋە سەن پادىشاھ تۇرساڭ، ھە، مەلىك تۇرساڭ سەن، مېنى مەسخىرە قىلىپ، زاڭنى قىلىپ، كۈلۈپ مۇشۇنداق قىلىۋاتامسەن، يا ئاللا، يا رەببى دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، دەپ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىكىن دېدى، ئىبن مەسئۇد، جەزمەن كۆردۈم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. چۈنكى ئا ئەھۋاللارنىڭ ئۆزى ھەدىس قۇدسى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينەن مۇشۇنداق تەسەۋۋۇر قىلغان ھالدا بىلگەن گەپ. شۇ ئەھۋالنى بىلىۋاتىدۇ، بولۇۋاتىدۇ دەپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىدۇ. كۈلۈپ كېتىپ، ھەتتاكى ئاشكارا بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېزىقلىرى، ئېزىق چىشلىرى ئاشكارا بولۇپ كېتىپتۇ. بەس بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، مەن ئاشۇ ئەھلى جەننەتنىڭكى مەنزىل جەھەتتە ئەڭ تۆۋەن بولغان كىشىنىڭكى مەرتىۋىسى مۇشۇ، مۇشۇنداق مۇكاپات بېرىلىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيتتى، داۋاملىق دەيدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى مۇشۇ جەننەتكە كىرىشىدىغان ئاللا تائالانىڭ مۇكاپات بېرىدىغان يەرنىڭكى ئەھۋالى ۋە جەننەتكە كىرىدىغان ئەڭ تۆۋەن دەرىجىدىكى كىشىلەرنىڭكى مۇكاپات بېرىدىغان نەرسە مۇشۇ ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن يۇقىرىغىچۇ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. يەنى دېمەك، بۇ جەننەتنىڭ ئۆزى بىر خىيالىي نەرسە ئەمەس. دوزاخ، جەننەت ۋە ئۇ دۇنيانىڭ ئۆزى خىيالىي نەرسىچۇ ئەمەس. بۇ ئەمەلىيەتتە جەزمەن بولىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئىنسانلار دېگەندەك يۈزدە يۈز ئىشىنىپ كېتەلمەي، بۇ نېسى كۆرۈلۈپ، مەن مۆمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئەخلاقى ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنى بۇزۇش سەۋەبى مۇشۇ يەردە كېلىۋاتىدۇ. بۇ نېمە؟ ئۇ راست. ئەگەر مۇشۇ نەرسىنىڭ ئۆزى رەسمىي مۇشۇنداق بولغان بولسا، بۇ ھاياتنىڭ ئۆزى قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىكى ئۇرۇشنىڭ ئۆزىدە، يەۋاتقان خورمىسىنىڭكى ئۆزىنى مانا تاشلاپ، مەن بۇنى كېچىكىپ قالىدىكەنمەن، نېمەتنى ھۇزۇر ئېلىشقا مەن كېچىكىپ قالىدىكەنمەن، بۇ بولمايدىكەن، تاشلاپ بېرىپلا ئاشۇ جىھاد، ئۇرۇش مەيدانىغا بېرىپ شېھىت بولۇپ كېتىشنىڭكى ساۋابىنىڭ سەۋەبىچۇ مانا ئاشۇ. بۇنىڭغا نىسبەتەن بۇ دۇنيانىڭ ئۆزى نېمە دەيدۇ شۇڭا؟ بىر مۆمىن مۇسۇلمان ئۈچۈن بىر تۈرمە. چۈنكى بۇ يەردىكى راھەت، راھەت ئەمەس. ھەممە راھەت دېگەن نەرسىنىڭ ئىچىدە بىر خىل نېمە؟ جاپا بار، مۇشەققەت بار، بىر خاپىلىق بار. ھەر قانداق بىر ئىشنىڭكى تەكتىدە، ئىشنىڭكى ئارقىسىدا، راھەت دەۋاتقان ئىشنىڭ ئارقىسىدا جەننەتچۇ، ئۇنداق نەرسە قەتئىيچۇ يوق. مانا ئاللا تائالا بىز مۆمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارغا نىسبەتەن مۇشۇنداق بىر جاينى ھازىرلاپ قويدى. بۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلدۇق؟ ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇ ھاياتنى تاللىشىمىز كېرەكمۇ ياكى ئاخىرەتنى تاللىشىمىز كېرەكمۇ؟ بۇنىڭ ئۈچۈن دىنىمىزنىڭ ئالىي بولۇشى ئۈچۈن، بىزنىڭكى مۇستەقىل بولۇشىمىزدىن ئىبارەت بولغان بۇ ۋاقىتلىق نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئالدىدا بۇ جەننەتتىن ئىبارەت بولغان مۇكاپاتنىڭكى ئۆزى نېمە؟ نەچچە ھەسسە يۇقىرى. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنداق ئېتىقادتا، مۇشۇنداق چۈشەنچە بولمىغانلىقىمىز ئۈچۈن، جېنىمىزنى شۇنىڭ ئۈچۈن قۇربان قىلالمىغانلىقىمىز ئۈچۈن، بۇ دۇنيادىن خاپىلىقتىن تارتىشتىن ئىبارەت بولغان بۇ خاپىلىقنى تارتتۇق. ئۆلمىسەم بولدى. مەن راھەت كۆرسەم بولدى. چۈنكى راھەتنىڭكى ھەممىسى مۇشۇ دۇنيادا، مۇشۇ يەردە، ئۇنىڭدىن كېيىن راھەت يوق. يەنى ئۇنى ئۇ ئادەم دېمىسىمۇ، قىلىۋاتقان ئىشى شۇنى بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا جىھادتىن ئىبارەت بولغان خارلىق ۋە زەبۇنلۇقنى يوقىتىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۆزىنىڭچە قىلماقلىق. قىلماي ئاپىرىپ ئۆلمىسەم بولدى. مەن جاپا تارتمىسام بولدى. پۇلۇمدىن ئايرىلىپ قالمىسام بولدى. بالا-ۋاقامدىن ئايرىلىپ قالمىسام بولدى. زېمىنىمدىن ئايرىلىپ قالمىسام بولدى. ئاغرىمىسام بولدى. جاپا قىينالمىسام بولدى دەۋېتىپ ئۇنى قاچقاندىن كېيىن، بۇ ئەھۋال نېمىنى بىلدۈردى ئۇ ئادەمنىڭكى؟ يەنى ئۇ دىن، ئۇ ئېتىقادقا، يەنى ئۇ نەرسىگە ئىشەنمەيدىكەن. دېگەندىكىن، مۇشۇ دۇنيا دېگەندىكىن، ئاللا تائالا مۇشۇ دۇنيانى ئىختىيار قىلغاندىكىن، نېمە بولدى؟ ئاللانىڭكى ئايىتىگە ئاساسەن، ۋەمەن ئەسەرەت، يەنى دۇنيانى ئاڭلىغان بۇ، تاللىغان بولسا، دۇنيانى بېرىدۇ ئاللا تائالا. شۇ دۇنيانى بېرىپ، ئاندىن كېيىن ئۆزى تاشلىۋاتىدىغان گەپ. تاشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاللا ئىگە چىقماي. ئاندىن كېيىن ئاللا ئىگە چىقمايدۇ. ئۇنىڭ ئىگە بولمايدۇ. شۇنىڭ بىلەن خارلىنىپ، زەبۇن بولۇپ، مۇشۇنداق ۋەيرانچى بولۇپ تۇرىدىغان گەپ. قالغانلار شۇنداق قىلدى. قالغان مىللەت، قالغان خەلقلەرچۇ ئاشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن بۇلار، مانا، ئاساسەن بىزنىڭ نېمە؟ مەن ئاش تۈرمىگە كىرىپ، ئاش كاپىرلارنىڭ تۈرمىسىگە كىرىپ، مەن جاپا تارتمىسام بولدى. بالام ئۆلمىسە بولدى، جاپا تارتمىسا بولدى، ھايات كۆچۈرۈلدى دېگەنلىك سەۋەبىدىن، مەن مۇشۇنداق كۈنگىچە بىزچۇ قېلىپ قاۋاتىمىز. بىزنىڭكى ھاياتىمىز بار دۇنيا ئەمەس. يەنە بىر دۇنياچۇ، ھاياتىمىزچۇ، مانا مۇشۇنداق نازۇ نېمەت، مۇشۇنداق ئىنئاملار بار. بىز بۇ جەزمەن بولىدۇ. بىز شۇنىڭغا يېتىمىز دەپ ياشايمىز. غايىمىز شۇ. ئەمدى بىز شۇ يەتكەنلىك ئۈچۈن ئەڭ يۇقىرى دەرىجىگە ئىگە بولغان بىزنى جاننى قۇربان قىلىشتىن ئىبارەت بولغان جىھاد. مانا بۇنىچۇ كاپىرلار رەسمىي قىلىشىمىز كېرەكتى. لېكىن بۇنىچۇ، مانا بۇنداق بىر چۈشەنچە بولمىغاندىكىن بۇنىچۇ قىلالمىدۇق. بۇنىڭكى قارشىلىقىدا ئاللانىڭ بۇيرۇقىغا قارشى چىقتۇق. بۇ دۇنيانىڭ تەرىپىنى تۇتتۇق. شۇڭا ئاللا تائالا بىزنىچۇ مۇشۇ يەرگە باشلاپ قويدى. بۇ ئىشنىچۇ قىلمىدۇق، مۇشۇنداق ئەھۋالغا چۈشۈپ قالدۇق. ھەم ئۇنى تاپقان بولساقمۇ، جىھادنىڭكى رەسمىي توغرا بىر يېرىنىچۇ تاپالمىدۇق. ئۇنىچۇ قىلمىدۇق. ئالتىنچى ھەدىس. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مۇئمىن ئۈچۈن باردۇر جەننەتتە بىر نېمە بار؟ چېدىر بار. خەيمەتۇن دەيدۇ، بىر چېدىر بار. نېمە دېسە، بىر مەرۋايىتتىن ياسالغان. مىن لۇئلۇئەتىن ۋاھىدەتىن دېگەن خەيمەتىننىڭكى نېمىسى سۈپىتى. يەنى جەزمەن بىر خەيمە، بىر چېدىر باركى، ئۇ نېمە ئىدى؟ ياسالغان ئىدى. بىر نېمىدىن؟ بىردىن نېمىدىن؟ مەرۋايىتتىن. ئاپئاق. كى ئۇ كاۋاك قىلىنغان ئىدى. يەنى ئۇ مەرۋايىتنىڭ ئوتتۇرىسى نېمە؟ كاۋاك قىلىنغان، يەنى تېشىلگەن دېمەكچى، بەك چىرايلىق دېگەن گەپ. مانا ئۇنىڭكى ئۇزۇنلۇقى. ئۇ چېدىرنىڭ ئۇزۇنلۇقى ئاسماندا 60 مىلدۇر. 60 مىل كەلگەن شۇنداق. مانا، مۇشۇنداق بىر مۇكاپاتنى ئاللا تائالا چېدىرنىچۇ بېرىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى كۆپىنچىسى مانا، يەنى چېدىردا ياشاپ، مۇشۇ چارۋىچىلارنىڭكى بولۇپمۇ كۆچمەنلىك ھاياتى بولغان بولغاندىكىن، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا شۇ جەننەتنىڭكى تۇرۇۋاتقان جاينىڭكى ئۆزىنى شۇنداقچۇ تەسۋىرلەپچۇ چۈشەندۈرگەن. كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە ئىنسانلار نېمە قىلدى؟ ئەمدى شەھەرلىشىپ، شەھەردە ياشايدىغان كۆچمەنلىكتىن ئىبارەت بولغان بۇ نۇرنى تاشلاپ مۇشۇنداقچۇ بولغان بولدى. دېگەنلىكتە چېدىر بار دېگەنلىك ئەمەس، چېدىر بىلەن. ئەمما شۇ چاغنىڭ ئۆزىدە چېدىرلار ئاشتا ياشىغاننىڭ ئۆزى ناھايىتى چوڭ. چېدىرنىمۇ ئاجايىپ قىممەت، ئاجايىپ ياسالغان چېدىرلار بار ئەمدى. مۇئمىن ئۈچۈن مانا شۇ جەننەتتە نېمە بار؟ ئەھلى بار. ئۇنىڭ بالا-ۋاقىسى بولىدۇ. قانداق قىلىدۇ؟ مانا تاۋاپ قىلىدۇ. شۇ ئەھلىگە مۇئمىن تاۋاپ قىلىپ، مۇنداق بالىلىرى بار، بالا-ۋاقىلىرىم باركەن، تۇغقانلىرىم باركەن دەپ ئايلىنىپ ئاشتاق قىلىدۇ. كۆرمەيدۇ. ئۇلارنىڭ بەزىسى كۆرەلمەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار. مانا ئەھلىلەرچۇ بار دەيدۇ. يەنى ئاللا تائالا ھەر بىر ئادەمگە يەر شارىغا ئوخشاش ئەڭ تۆۋەن 10 ئوخشايدىغان نەرسە بەرگەندىن كېيىن، يەنى بۇ ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزى جەننەتكە كىرىپ قالسا، ئاللا تائالا شۇنداق بىر مۇكاپات بەرسە ئەڭ تۆۋەن دەيدۇ. ئۇ چاغنىڭ قانداق بولىدۇ؟ يەنى يىراق بولىدۇ. بىر-بىرسى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرۈشەلمەيدىغان گەپ. يەنى دېمەك، بۇ يەردە ئاللا تائالا بېرىدىغان زېمىن ماكاننىڭكى ئۆزى ناھايىتى چوڭ دېگەن گەپ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن بۇ تەرەپتىن بۇ يەرگە كىرگەن بالا-ۋاقىسى بولۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا ئاشتاق بەرگەندىكى بىر نېمە بولىدىغان ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇكاپات، يەنى ئاشتاق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسى كۆرۈشەلمەيدىغان گەپ. يەنى مۇشۇنداق نېمە بېرىدۇ؟ مۇكاپات بېرىدۇ ئاللا. ئەمدى ھەدىستىكى مىل دېگەن 7000، 6000 گەز دەيدۇ. يەنى 4000 مېتىر ئەتراپىدا، يەنى ھازىرقى مىل بۇ ھېساب بويىچە 3.5 بىلەن 4 كىلومېتىر ئەتراپىدا. 4000 مېتىر، يا 3000 مېتىر، يا 3500 مېتىر ئەتراپىدىكى مىلنى نېمە دەيمىز؟ 1 مىل دەيمىز. يەنى بۇ يەردە ئەمدى، 60 مىل دېگەن گەپنىڭكى ئۆزى قانچە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ 6 كەر 3، 18 بولسا، 180، 200 كىلومېتىر ئەتراپى شۇنداق يوغان چېدىر ئىكەن. مۇشۇنداق بېرىلدى دەيدۇ. ئاللا تائالا بۇلارغا مۇشۇنداقچۇ بەردى. ئەمدى يەتتىنچى ھەدىس، ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن جەننەتتە بىر دەرەخ بار. يەنى دەرەخ جىق ئەمدى. بىر دەرەخنى مىسال قىلىپ كۆرسىتىۋاتىدۇ. مانا ماڭىدۇ ئاتلىق ئادەم، مىنگەن ئادەم ناھايىتى ياخشى ئېيتقىكى، ئۇنى ئىدى مۇزەممەر. جاۋاد دېگەن، ناھايىتى ھېلىقى بەك ياخشى ئاتنىڭ ئۆزى جاۋاد دەيدۇ. مۇزەممەر دېگەن ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى رەسمىي كۆندۈرگەن. ئۇنى رەسمىي مەشىق قىلغۇزۇپ، ئۇنى ئاشۇ تاۋلاپ، رەسمىي بىر قانچە ھەر خىل ئۇسۇل بىلەن ئۇنى ماڭغۇزۇپ، چاپتۇرۇپ، ئاشۇنداق كۆندۈرگەن ئاتنىڭكى ئۆزى نېمە؟ مۇزەممەر، مىزمار. مانا مىنگەن ئادەم ئۆزىنىڭكى، يەنى ياخشى كۆندۈرگەن ئېتىغا مىنگەن ئادەم ماڭىدۇ، ناھايىتى ئىشتىك. ئاشۇنداق ئىشتىك ماڭىدىغان، كۆندۈرگەن، ئاشۇنداق ياخشى ئېتىغا مىنگەن ئادەم ماڭىدۇ، 100 يىل ماڭىدۇ. شۇ دەرەخنىڭكى تەختىدە، شۇ دەرەخنىڭكى تەختىدە يا 1000 يىل ماڭىدۇ، كېسەلمەيدۇ بۇ ئادەم. شۇ دەرەخنى نېمە قىلالمايدۇ؟ كېسىپچۇ تۈگىتەلمەيدۇ. يەنى بىر دەرەخنىڭكى چوڭلۇقى مۇشتاقچۇ ماڭا بولىدۇ. يەنى بىر ئادەم ئەڭ ياخشى ئاتقا مىنسە، بىر ئادەم شۇ يەردە شۇ دەرەخنىڭكى تەختىدە يا سايىسىدىن 100 يىل ماڭسا تۈگىمەيدىغان ئاشۇنداق يوغانچۇ دەرەخ بار، دېدى ئەمدى. ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى شۇ ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى ئىككى سەھىھ كىتابىدا ھەم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئەمدى بۇنىڭدا ئەبى سەئىدتىن رىۋايەت قىپتۇ، ئەمما باشقا رىۋايەتتە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمنىڭكى ئۆزى ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىس ئىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماڭىدۇ، مانا ئاتقا مىنگەن ئادەم شۇ دەرەخنىڭكى سايىسىدا 100 يىل ماڭىدۇ ئىكەن، ما رىۋايەتتە. ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ دەرەخنى نېمە قىلالمايدۇ، سايىنىڭكى ئۆزىنى تۈگىتالمايدۇ. تۈگىتالماي 100 يىل ماڭغۇدەك ئاشۇنداق بىر دەرەخ بار، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ دەرەخنىڭكى يوغانلىقى مۇشۇنداق، ئۆينىڭ يوغانلىقى مۇشۇنداق. ئەمدى ئادەمنىڭ يوغانلىقى ئادەم ئەلەيھىسسالام بىلەن نېمە ئىكەن؟ ئوخشاشكەن. يەنى دېمەك، بىز ھازىر نىسبەتەن بىر ئادەمگە مۇشۇنداق چوڭ بىر يەرنى بەرسە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمگە 10 ھەسسە زېمىندەك، يەر شارىدەك يەرنى بەرسە، بۇ قورققان، مۇنداق بولمامدۇ دەيدۇ. چۈنكى شۇ يەرگە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەمگە نىسبەتەن ھەممە نەرسە شۇنداق لايىقىدا بولىدىغان گەپ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى دۇنياغا تويماي، داۋاملىق دۇنيانى بەرسە، مانا بەزى ھېلىقى جاھانگىر، ئايتا زالىملارنىڭ ئۆزى مەلۇم جۇغراپىيىلىك ئورۇن شۇنداق چوڭ يەر بولسىمۇ، ئۇ يەتمەي پۈتۈن دۇنيانى ئالسام، باشقۇرسام بولدى دەپ تارىختىن بۇيان ئۇرۇشۇۋاتقان، ھازىر ئۇرۇشۇۋاتقاننىڭ مەسىلىسى شۇ. بۇ ئىنساننىڭ ئەسلى ئۇ ئىشنى جىق ئادەم قىلمايدۇ، چۈنكى بولالمىغان، ئەمما بولغان ۋاقتى ئۆزىدە ئۇ پادىشاھ بولۇپ، باشلىق بولغان ۋاقتى ئۆزىدە ئۇ كىبىر كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئاندىن بىكار تۇرماي ئەتراپىدىكى كىچىك دۆلەت، كىچىك ئاجىز كىشىلەرنى بوزەك قىلىپ، ئۇنى مۇستەملىكە قىلىۋېلىشقا سەۋەبچى شۇ. بولمىسا نېمە قىلىدۇ؟ ئاي، سەن ياشىغاندا مەنمۇ ياشاي دەپ ئۆتۈۋەرسە بولىدىغان گەپ. ئۇنداق بىر ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇنى قاندۇرۇش ئۈچۈن، شۇڭا ئاللا تائالا ھەر بىر ئىنسانغا ئاشۇنداق چوڭ-چوڭ نەرسىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىدىغان گەپ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.